أبتجت 124 جت كتجنسلوا ما كتكاتاتلو نخلهم إذا مصحف ترى يكونن كم نبايبل ستادي كم نمصحف قدس مصنعات متان كتقمنا إلى زداد الأخوة أبجت 120 جت انتريهم حتى مصنعاتي ناي مصنعاتي حتوتات زبلا اللوا حجيب بتن حتو تبجس كأخا نبتا مصحف تعتمو كتكاتاتلو نخلهم سأينا يجسيو إلكم متان تي تكاتاتلو نزلهم كتعمكم أبجد 124 نزلوا كل خفلة مهرتي إنا كمريئة سلازي أبجد 124 أنت جنس لكم بقللوا كتسعبوني كتكاتاتلو ندخل تي أبينا زلا واتساب زلا دي أزلنا تمرتي بزن حطوتات أبينا إنا نبت تمرت نخيل يسوس قويتايو كبرنا أملاخون እግዚአብሔር ዝተባረኸ ይሁን ቀጥታም ባር ናብ ጸሎት ክንአቱ ኢና ክብረና አምላክ ይሁን ኢየሱስ ጌታ እስከ ኩላትና ሐቢርና ባር ንጸሊ አምላክና እግዚአብሔር ነመስግነካ ንባረኸካ ንዕብየካ ንስኻ ሕያው ኢኻ መንፈስካ ድማ አማእከልና ሕያው ሎሚ ካብ መንፈስካ ዝኾነ ቃል ብመንፈስካ ሓሊፉ ኣብ መንፈስና ዝበጽሕ ቃል نسخة بمنفسك حليفك اختزاربنا لبنا نعخا أدالينا لنا قويتا نو نسخة قلات كل مشترمو نقالاتك ببرحان منفسك دوس كتب رحلنا لومي እግዚአብሔር نقالك كم قال سب ወይ كم زربا سب زي كونس كم قال منغستي كم ناي ملكوت قال نقالك هنسمعمو اب هيوتنا اتيو تقال اب هيوتنا خسرح نقالك خم قال أملاك كنقبلمو أبانا بسرح قال كخون باسم يسوع كريستوس أصلله قويتا كاب ترى نزربا كم مسمع زحلفه منفسه أعزان نهزبخا بزمشت زخت كفت باسم يسوع كريستوس أصلله كله ترجمة منفس إنه እግዚአብሔር ካብ ስጋ ዝኾነ አእምሮ በመንፈስ ካይ ተንከፍ በስልጣን ኢየሱስ ክርስቶስ ነት መንፈሳው ሚስጥር ነት መንፈሳው ብርሃን ዘስተውዕል መንፈሳው አእምሮን ጥበብን እዚ ሰዓዚ ኣብ ህዝብኻ ከተቀምጥ በመንፈስ ክትንከፍ በስም ኢየሱስ ክርስቶስ ጸለለሁም ጊዜና ስለዝባረካ ንባርከካ ኣለና በቃልካ ኃይል ቃልካን ስልጣን ቃልካን ማእከልና ይገለጽ ኣብ ልዕሊ ሕማም ኣብ ልዕሊ ጸልማት ኣብ ልዕሊ ሁሉ ዘፍር ዘበለ ቃልካ ምልክን ስልጣንን ኣለዎሞ باسم يسوع كريستوس أصلله كم سلطان قالك يسرح باسم يسوع آمين زيابير بارك قدوسان كبرنا أملاخون زيابير استبارك يخون برنجز قويتا زامس حفزيا كم تتمالي الزبال كوا نتي تخكلنا ملكع كريستوس أبيتك شان خي قلت صلايتنا كردات زري ويدماتنا كحدت منفس أوشت بيت كريستيان كما يجرو أتقدم أي كفل زمن كما يجرو يعي كم زنبرة الجون نزع أتقدم أي كفل زمن زنبرة منفس كم تي يهودا زبلو درون تمنفس أوشت بيت كريستيان كم زلوا يهودا زارب بيتروس بملكع تنبيت كلا أي بيتروس كلا أي معرف تريهمو بيتروس أتي ناي كردات تمرتي ويدماتي ناي زي أملاخاوي ملكع كريستوس زيرئي من بهارياتن تمرتن نايتهم حسوت ممهران النبياتن خلنا أبتمج أرشا قلي تقولوا بيتروس بالأختو زبالت أبهارياتهم من أبتمرتو تقيسو تزاري بلو يهودا قندرون تمنفس أبتابي تكرشان يسرح كم زلو يقلي تزلو نعنى دما أبز زمن زي أبز اوان زي أزيا ملباميت أزيا ملباميت مصحفيا كبرنا أملاخهم يسوس قويتاي سلازي قدوسان كابتناي تمالي تقصي كبقس أفقد الثلاثة بس هيدا اللقم سادما كم زيبل كبرنا أملاخهم أفقد الثلاثة تنترينا محرة سلام فقر يبزحلكم بمبال ناي برخت قال بزق قال زي كباركم كله أزي نمان كم ستصحفه يهودا من مخانو كم أتوت مارئنا حجد ما
ቃል በረኸት ክኸፍት ከሎ ንኣፉ ክኸፍት ከሎ ዝተጠቐመሉ ናይ በረኸት ቃል ነዞም ሰለስተ ቃላት እየን ብፍላይ ኣብዛ መፅሓፍ እዚኣ እንተሪኢኹም ኣብ ከባቢ ገጽ 20 ኣቢሉ ብመልክዕ ስእሊ ስኢለዮ ኣለኹ ማለት ነዞም ሰለስተ ሓሳባት እዚኣተን ዘመልክታ ነዞም ሰለስተ ሓሳባት ዘመልክታ ምናልባሽ ትረአኩም እንተኮይና ኣብታ ስእሊ እዚ ሰብኣይ እዚ ኣብ መጽሓፍ ንዘለኩም ኣብ ገጽ 38 بملكع سئلي أقميتأيا لكم بملكع سئلي تريوا تهلو تخونو نزن سلست حسابات أبزا سئلي زي قرب جيجا تجيرو له تا جيجا دما الرماي مالت كن رخلنا أتا ثغري تبل أبتا أقري أخذ كون زقبا أتا سلام تبل دما أبلو بياخذ كون زقبا أبزا سئلي زي قرب جيجا تسريح له أنا أتكلم تاس على كواجيرهم متوان جن تعدوا له تا سلام قبل بيا تا فقرة بالدماء مس سبات بال أبتحت أجريا لازم تعال على الله مس أملاخ تتحز تا محرت بالله مس أملاخ يا تا سلام بالله مس جزاء رؤوسها تا فقرة بالله جنا مس سبات يا أملاخ بارخ لازم أبتا نزحسكم ما تسأل دما يعري ليهم تقربتن تا أما أكل كتكون أب أجرز جبعة تا أب أجرز جبعة دما أب لب كتكون قرب تجاجم سلازلو بزيعة أنت حسكم ما خبرنا أملاخهم تبو كترد عنا يسوس قوي تايب سلازي إذن سلسة نجارات زيعة نبعر كتعصني دلي محرتن سلامن فقرن يبزح لكم بمبال كبارخ كله يوم لذي أملاخ بارخ قدوسان نحدش كده عن برخت يوسك كان يبزح لك عند أمبر يهابك زبل بزوح عين ركبن اتزبزح مال اختي بمنتايو اتني حدش كده عن برخت يبزح لكم زبل يهابكم زيبل مغنياتو بكريستوس يسوس زي توهابنا يو نجر سلازي الله كبرنا أملاخون أملاخ بكريستوس يسوس زي هابنا نجر يلن يسوس كريستوس دما نهيوتنا عدا بملو عمسكال زي كفلونا هيوتنا عدا سلازي الله لز يسوس كريستوس عمسكال تفت أما يخبل كله he pay in full مالت بزي ترف نخول بتعالى الله كفيل ويو كبرنا أملاخون وانجلنا ناي تنبي ناي صباح وانجل هيكونن وانجلنا استفد تصريح استود وانجل يزلنا كبرنا أملاخون يسوس كريستوس تفت أما خبل كله سريحو زودعيو أودو قبر أملاخنا إن أمن بودو قبر أملاخيو منفساوينت عبهي وتنازقلت نزا حساب زي أنا مبرح أبكالاي بيتروس قدامي معرف قد 10 سنة ترينا 50 لنا اتبفلت كبرون دقنتون تصوعنا أملاخا وحيلو نهيوتن نفرهات እግዚአብሔር ዝኸውን كل ካብ ዝሃበና أملاخ يبارك كل ካብ ዝሃበና ዘይሃበና ነገር የለን እዚ ድማ እቲ ዝሃበና ድማ እንታይ ንኽልተ ነገር ዓበይቲ ዝጠቅም ነገር ተሓደ እንታይ ንህይወት ዘበለ ንህይወት ዘድልየና ዘበለ ብህይወት ክንነብር ብህይወት ክንመላለስ ብህይወት ክንግለጽ ዘበለ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ዝሃበና ነገር የለን ኩሉ ካብ ሃበና እቲ ካልኣይ ድማ ንፍርሃት እግዚአብሔር ትብል ዘላ ንዑን ምምሳል ስለዚህ እዚኣ ድማ ኩሉ ካብ ሃበና ስለዚህ እቲ ዝተውሃበና ዘበለ ክበዝሕን ክውስኽን ኣብ ውሽጥና ይዘለዎ ክብረና ኣምላኹም ስለዚህ ምሕረት ተዋሂብና ኢና ክብረና ኣምላኹም ምሕረት ድማ ኣብ ህይወትና እናበዝሐ እናተወሰኸ እናተገልጸ ይኸይድ ስለዚህ ምሕረት ብክርስቶስ ኢየሱስ ተዋሂብና ኢና ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ምሉእ ዕርቂ ሂብና እዩ ብናይ መስቀል ስራሕ محرت أملاخ رخيمنا هنا سلازي إذا محرت أملاخ دما نكريستوس مستقبلنا كل شيء مس أملاخ كنمالالس محرته كل شيء عتلي لنا ينبر مس أملاخ نمالالس بمحرت فينا خبرنا أملاخ حواتي بقبرنا يكونن بحيلنا يكونن بعقلنا يكونن كم تي عدي هوت زبالعة عدي هوت عمتق على اللاتن أنت أنيلن بزعبا ونجل مسمعة زمدك أيلن أنت بمحرته كلاتنا نأتو أنت بخلفة حدا كواني
حق زي أسد أصيع ما كم أفتت أصل صحف نيرو تزخونس بمجلات ناديه وتواهيلا قوا أنت تتحسبها مبلني سلازي أنت بمحرته كلاتنا نأتو أنت بمحرته كل شعب حنا مسو بس أبو بمحرته إنا مسؤول مالالس كبرنا عملاقون أتخاليت دما سلام اتبليا إذا سلام زي أدما سب مسجزارسو بكريستوس يسوس مس أملاق مستعرقه بأمنة بكريستوس مسأدنا سلام أملاق دما أوشتنا يقمد نايت حقنا محرة أملاق استقبل سب نايت حقنا محرة أملاق زستمع رسب أبهي وتو سلام اللو ملكتو سلامي أبتحت محرة أملاق ينبر اللهن بلكا سلام أملاق نلبخ أنت زي جزء سلام أملاق نمنفسك أنت زي جزء سلام أملاق أوشتها مليون تزي جزيو إنه أبتحت محرة كم زلك حتى ملكتيو سلام أملاق زينا أنا أوشتنا نلبنا حسبنا الملئ زجزيو هوارا بقولس بزعبا سلام كزارب كله السلام كريستوس دما نلبخو من حسابكم من بكريستوس يسوس يحلوه حسابنا خير ناوز لبنا خير بش ازي كم محرته تقبلنا السلام نهيوتنا جزيو عوشتنا ينبر يسوس ويتايم قدوسان عوشتو سلام زلو سب عوشتو سلام زلو سب لازم كبرنا أملاخون مس أملاخ بمحرة أملاخ مالالس بوشتم سلامي مالالس مسحواتو خاخ مالالس كله دما بفقري كم مالالس كعيس الجمل أتاسال سيد دما فقري اتبلك عليا كبرنا أملاخون حواتي مسحوات حبيبنا خنا قلقل حبيبنا خنا مالالس حبيبنا خنا عي زلينا عم منفسنا فقري أبهيوتنا والسانيتيا خبرنا أملاخون سلازي الزبرخت زي أبهيوتنا النابزحي الناوسخي النابزحي الناوسخ كخيد أبهيوتنا اللو سلازي خايهوتا يمزح لكم بمبال كباركم كلنا نري قدوسان عوشتو سلام زي ملسب مس أملاخ سلام كل ويكلنيو مس بصوتون سلام كل ويكلنيو حد زي عوشتو سلام واستزانا بلسب كعريه زلون تاي اتامس أملاخ زلاتو محرت بمحرت أملاخ كمالالس مس أملاخ سلام كهل وخلو مس جزاروسو سلام الله عندبتو قالوا ملأختو سرحو كله دما ناي سلام ملأختها يهلو خبرنا أملاخهم لذي مس حواتو بسلام كنبر أي تصدمون إذن سلسة عبيت مسمرات مس أملاخ مس جزارسنا مس بصوتنا كنمالالس زحق زانا عن منفساوي وتنا زياتن إذن سلسة عبيتي مسمر عبيت دلدلين كبرنا أملاهم إذا مسبلا يهودا بقر أفقد حدا سلستان كم زخبل كحلف كلنا نريو أملاخ بارك كم زيب لنا عطم فقراتي بزعبا حبرة مدحنا نالباش أما صحف تريد لهم جناب تام صحف آياتكم لهم إذن ايتمال الترفيه زمن له أزل لهم عطم فقراتي بزعبا حبرة مدحنا بقول لك أن أتكل صحف لكم سدالهم بتحنسان قدسان التوهبت امنت كتقادلوا صحيفة خمخركم ناي قد خونني أبزبطها زي كلت عبيت حسابات كنري أني يدلل له مالت يهودا ملأخت صحيف كله زبقشو حساب كم زنبرة انت خونا يجنا اتي نسو داليو خصحفوز دالي اتي نسو داليو كمهروز دالي تمرتي اتي نسو داليو كبلوز دالي ملأختي حدا ملأخت خم زنبرة نسو دما انت ايلودلو بزعبا حبرة مدحنا بخولك انعت كصحف لكم مسدلغو اذناتو دليتي نيرو ازدما بزعبا حبرة مدحنا قبل كله بزعبا صقا بزعبا امنت بزعباتي حدش فطرت بزعبا داقم لدت كوتا اتي بمدحن زرخمنا يوم صقاتات بزعبا زياتهم بقنعات كصحف لكم مسدلغو الو انت خونا جنا اتزدليو هيكونن يهودا صحيفو نتزدليو حسب اقاريصو أبلبو جنا منفس قدوس قد زبالو كالما لغتنيرو نسدو ما خمزي بلنا بتا حنسا نقدوسان التوهبت امنت كتقادلو صحيفة خمخركم ناي قد خوناني كبرنا أملاخون سلازي يهودا أبزبوتا زنبعار اتي قد نلبو قد زخونو دا أمبر اتنسو زداليو عين برن ازمالختزي نحكي نمنفس قدوس مالختنيا نحكي ناكزي أبهر باريا نحكي بمنفس قدوس زمرح ملأختنيا وعقل قال ممهر
ብዙሕ ሰዓት ዝደለዮ ኣይኮነን ዝነገር ብዙሕ ሰዓት እትኽብሎ ዝደለዮ ኣይኮነን እንታይ ደኣ እቲ መንፈስ ቅዱስ ኣብ ልቡ ዘቐመጠሉ እቲ ዝመፀሉ ቃል እቲ ንልቡ ግድ ዝብሎ ናይ እግዚኣብሔር መልእኽቲ እዩ መልእኽቱ ዝኸውን ቅዱሳን መጽሐፍ እግዚኣብሔር ብንፈልጦ ናይ መጽሐፍ ቅዱስ ቃል ኣይሰርሕን እዩ እግዚኣብሔር ኣብ ህይወትና ዝጥቀመሉ ቃል ብዝተቐበልናዮም ቃል እዩ በቲ ኣብ መንፈስና ዝተተኸሉ ቃል እዮም እዞም ቃላት እዚኣቶም እዮም ፈውሲ ዘለዎም እዞም ቃላት እዚኣቶም እዮም ንበረኸት ንለውጢ ንምፍታሕ ዝኾኑ ክብርና ኣምላኽኹም ለዚ እምበኣር ይሁዳ እቲ ንልቢ ጉድ ዝኾነ መልእኽቱ ክዛረብ ከሎ ኢና ንሪኦ ምክንያቱ ክርስትና ህይወት ኣብ ምርጫና ዝተመርኮሰ ህይወት ኣይኮነን ኣብ ፍቓድ ኣምላኽ ዝተመርኮሰ ዳኣ እምበር ንሕና ብዝመረፅናዮ እንብሎ እንኸዶ እንመላለሶ ህይወት ኣይኮነን ክርስትና ህይወት ፍቓድና ከም ፍቓድና ንነብሩሉ ይኮነን ፍቓድና ኣብ ምርጭኡ ዘቐመጠ ህይወት እዩ ዘለና ክብርና ኣምላኹም ስለዚ ሓደ ግዜ እንሓልፎ ናይ ህይወት ጎደና ሓደ ግዜ እንኸዶም ኩሉ መንፈሳዊነት ዝመረፅናዮም ኣይኮናን ዘይመረፅናዮ ኣብ ህይወትና ዘይምርጫና ግዲ ኮይኑ እንሓልፎ ናይ ህይወት መስርሕ ኣሎ ናይ ህይወት መንገድታት ኣለው እዚ ምርጫ ኣይኮነን እዚ ኣነ ኣይደልዮን ንምንታይ በዚ ህይወት እዚ ሓልፍ ኣለኹ ንምንታይ ኣብ ምርጫ ዘየለ ነገር እግዚአብሔር ምክንያቱ ህይወት ክርስትና ኣብ ምርጫኻ ዝተመርኮሰ ኣይኮነን ኣብ ወንጌል ክንረኸለና ኢየሱስ ክርስቶስ ገለገለ ቃላት ንደቀ መዛሙርቱ ክዛረቦም ከሎ ናብ ማዕዶ ክሓልፉኻ ብግዲ ተዛረቦም ዝብል ቃል ንረክብ ግዲ ዝብል ቃል ብምርጫኻ ዝግበሩ ነገር ኣይኮነን ስለዚ ግድነት ኮይንካ እትኸዶምን እትሓልፎምን ህይወት እዩ ስለዚ ኣብዚ ድማ ግድን ዝበሎ ናይ መንፈስ ቅዱስ መልእኽቲ እዩ ዛረብ ዘሎ ቅዱሳን መልእኽትና ሓሳብና ህይወትና ህዝቢ ኣምላኽ እንታይ ይደሊ ህዝቢ ኣምላኽ እንታይ ባህ ይብሎ ተመልከቱ ቅዱሳን መልእኽታትና ኩሉ ሰዕ ኣብ ምርጫ ሰብ ኣብ ድሌት ሰብ ዝተመርኮሱ ኣይኮኑን ናይ ፖለቲካ ሰባት ብዙሕ ሰዕ ዝሰምዕዎ ዝዛረቦ ነገር እንተሃሎ ህዝቢ እንታይ ይብል ኣሎ ህዝቢ እንታይ ይደሊ ኣሎ ኩሉ ሻዕ ካብ ህዝቢ ዝመፀ ሩመር ካብ ህዝቢ ዝመፀ ሓበሬታት መልእኽታቶምን ስራሕቶም ኩሉ ሻዕ ህዝቢ ካብ ህዝቢ ዝተረኸበ ሓበሬታን ሓሳብን ህዝቢ ኣምላኽ ንሕና ግና ህዝቢ እንታይ ይብል ኣሎ ዘይኮነስ መንፈስ ቅዱስ እንታይ ይብል ኣሎ ጎይታ እንታይ ይብል ኣሎ ኣብ ዝብል መልእኽትን ሓሳብን እዩ ክብርና ኣምላኹም እንተ ዘይኮነ ግና እንታይ ባህ ይብላ ባህ ክብላስ ዱባ ፅብሓላ እናተባሃለ ዱባ ዝመልኦ መልእኽቲ ሒዝካ ክትመፅእ ኣይኮነን እንታይ የሐጉሶ ኣይኮነን እንታይ ኣምላኽ የሐጉሶ እዩ ክብርና ኣምላኽኹም ለዚ ኣብዚ ቦታ ዝምበኣር ይሁዳ እቲ ግዲ ዝኾኖም እንታይ እቲ ግዲ ዝኾኖም በኣር ኣብዛ ቦታ እዚኣ ንሪኣ ዘለና በታ ሓንሳእ ንቅዱሳን እተዋሃበት እምነት ክትጋደሉ ፅሒፈ እመኽረኩም ኣለኹም እዚኣ ድማ ሓንሳእ ንቅዱሳን እተዋሃበት እምነት እንብላ ዘለና እታ ኣብ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝረኸብና እምነት ብዛዕባ እምነት ካብ 4 ክሳብ 5 ዘይውሕዱ መግለፂታት ናይ እምነት ኣሎ ሓደ ብህልውና ኣምላኽ ምእማን እዩ ተኻልአይቲ ናይ መድሓኒና እምነት እያ ታሳልሰይቲ እምነትና ህያብ እያ ታራባዒት እምነት ካብቲ ፍረ መንፈስ ቅዱስ እያ እታ ሓሙሸይቲ እምነት እውን ናይ ኣምላኽ ዓይነት እምነት ኣብ ማሪቆስ 11 ዘላ ንዓውን ትውከል እያ ስለዚ ተኣነ ዘደልዮ ዘለኹ ግን ሕጂ ኣብቲ ምብዛሕ ዘይኮነሲ እታ በታ ሓንሳእ ንቅዱሳን እተዋሃበት እምነት እትብል ዘላ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ኣመና ንምድሓና እትኸውን ዝተዋሃብናያ እምነት በዛ እምነት እዚኣ ማለት እዩ ነዛ እምነት እዚኣ ብእምነት ክትጋደሉ ክብርና ኣምላኹም ስለዚ ከዓ ኣብ መፅሓፈይ ንእምነት ብእምነት ምግዳል ማለት እታ ንምድሓና ዝተዋሃበት እምነት ንዓን ምዕቃውን እምነት የድል እዩ ንዓን ምዕቃብ እንጋደሎ ገድሊ ድማ ገድሊ እምነት እዩ ክብርና ኣምላኽኹን ስለዚ ከዓ እዩ ክብርና ኣምላኹን እዛ ይሁዳ ዝመኽራ ዘሎ እታ ንምድሓና ተዋሃበት እምነት ንሳ ድማ ኣብ ወንጌል ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እተመስረተት እምነት እያ ማለት ኩላትና ብወንጌል ክርስቶስ እምነትና ዝተሰረቶ መሰረት እምነትና
اتب باولوس اب قداماي قرنطوس 15 كاب 3 قصع 5 استزاربو حسابات يسلما اتوم صحفات كم زبلو اتوم صحفات زبلو كريستوس من حاتياتنا موته تقبره ها كم تتوم صحفات زبلو بسال سيت معالت تنسب ማለት አሞቱን አብትንሳዩ ዝተሰረተ መሰረት እምነት ይዘለና እዚዩ ምስጥር ናይ ምድሓና እታ ንምድሓና ዝተዋሃበት እምነት ኣብዚ ወንጌል እዚ በዚ ወንጌል እዚ ኣብ ውሽጥና ርትዕ ረኺባ ዝተመስረተት እምነት እያ ስለዚ ነዛ እምነት እዚኣ ተጋደሉ ዝብል ነገር ክትጋደሉ ይብል ማለት እትገድል ዝብል ዘሎ ብትኽእልዎ ኩሉ ፃዕሪ ፋሕተር ተርበሉ በእምነት ተጋደሉ ይብለና አምላክ ዝተባረከ ይሁን ኢየሱስ ጎይታ እዩ ለዚ ቅዱሳን እምነት ዝሕሎ እምነት ካትሕሎ ብና እምነት ገድሊ ኢኻ ጳውሎስ ንባዕሉ ብዛዕባ እምነቱ ከመይ ገይሩ ክሳዕ መጨረሻ ንእምነቱ ከም ዝሓለወ ክዛረብ ከሎ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ 4:7 ከምዚ ይብለና ሰናይ ገድሊ ተጋዲለ እታ ጉያ ወዲኤ ነታ እምነት ሓለ አምላክ ባረክ ስለዚ እምነቱ ዝሓለወ ብምንታዩ ሰናይ ገድሊ እናተጋደለ እቲ ናይ ጳውሎስ ሰናይ ገድሊ ዝብሎ ድማ ገድሊ እምነት ይኽብርና አምላክ ይሁን ኢየሱስ ጎይታ እዩ ለዚ ቅዱሳን እምነትና በአር ይሁዳ ነዛ እምነት እዚኣ አጽኒዖም ክሕዙ ኣብ እምነቶም ደው ክብሉ ንእምነቶም ሓልዮም ክመላለሱ ምክንያቱ እዚ ኣብ ቀዳማይ ክፍለ ዘመን ኣብታ ቤተክርስትያን ዝኣተወ انه ابت اوان زنبره بتوم حسوت ممهران زنقاو زنبره تمرتات امنتهم ززانابل كاب امنتهم زوص كم زنبره انا نردا ات حقኛ بونجل ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብሞቱ ብትንሳኤውን ዝተረተዓትናሉ ዝተሰረተ እምነትና ግን ነዛ እምነት እዚኣ ክጋደሉ ኣብ እምነቶም ጠጠው ክብሉ ንእምነት ጠጠው ክብሉላ አምላክ ዝተባረከ ይሁን ምክንያቱ ቅዱሳን ጸልአይ ኣብ ህይወትና ዘምጾ ኩሉ ፈተና እታ ናይ መጨረሻ ታርጌት ናይ ጸልአይ እንታይ አንተበልኩምኒ ካብ ስፍራ እምነት ከውጻካይ ጸልአይ ዝፍትነካ ዘለካ ወስደልካ አይኮንም ጸልአይ ዝፍትነካ ምነት ዘለካ ከይሰልጠካ ከይቀንዓካ ጥራ አይኮነን ኪደው ዝሓለፈ ካለ ዓላማ ኣለዎ ምክንያቱ በቲ ኣብ ህይወትካ ዝተፈጸመ ፍጻሜታት ኣብ መወዳእታ እምነትካ ካብ አምላክ ክድርቢ اسمس املاخ زلك اب املاخ زلك امنت اتمس املاخ زلك حبرت ابز بوتا زل مفراس كابزي هوز نمعلايو صلاي اب هيوت كازق علسو لذي انتاي زملكتنا بار ناي صلافتنا كل شيء كاب سفرا امنت كخوص لومي ابي كنتات الله ابي كنتات الله ايفلطن حوي حبتي زخونه يكون اب هيوت كازمص فتناتات انتايو كاب سفرا امنت كا نموصايو بوتا امنت كا نملقايو اتي اب እግዚአብሔር ዘለካ እምነትን ተስፋን ሙሉ ዝገብር አውኽት ተጣራጠር አውኽት ዋላ ወሊ ነዚህ ተዓላሙ ያቱ ሓደ ጊዜ ኢየሱስ ክርስቶስ ንሐዋርያት ከምዚልዎም ጴጥሮስ ኣብ ሉቃስ 22 ካብ 31 32 ትሪና ጴጥሮስ ሰይጣን ከም ስርናይ ከሓይኩም ተመነየ አነ ግና ኢልዎ ንሰይጣን ሲ ሕቁኡ እግሩ ርእሱ ጭሩ ክትሃቢለዮ አይበሎን ታይዝ ብለና አነ ግና እምነትካ ምንት ከይትጠፍ አክንዳኻ ማለትኩ ንምንታዩ ኢየሱስ ክርስቶስ እቲ ብጸላይ ኣብ ልዕሊ ጴጥሮስ ዝመጸፈተና ንምንታዩ ንጸላይ ዘይወቅዓሉ ንምንታዩ ንጸላይ ዘይገንሖ እንተ ገንሖ ተመሊሱ ክመጽዩ ክፍትነዩ ንግዚኡ እንተገደፈ እንተኾነ ተመሊሱኻ ክፍትነዩ ጴጥሮስ ግና አቦታ እምነቱ ጠጠው እንተይሉ ሓንሳ ጥራይ ኮነ ንጸላይ ስዕሮ ኩሉ ሻዕና ሰዓረ አቦታ እምነቱ ክነብር እዩ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ እትን ሁሉ ሰዓት ክኾኖ ዝኽእል አነ ግና እምነትካ ከይትጠፍ አምላክ ዝተባረከ ይሁን ቅዱሳን ብዛዕባ እምነት ሓንቲ ንሽተይ ነገር ክዛረብ ይፈቱ እምነት ክንርኢ ከለና ብዙሕ ሰዓት ብዛዕባ እምነት ክንሰምዕ ከለና ሓደ ዜ ናይ እምነት ትምህርታቱን ክንሰምዕ ከለና ምክልክ እምነት ከምዚ ኣብ ሓደ እዋን ኣብ ሓደ ዘመን ዝመፀ ምንቅስቃስ ወይ ድማ ንሓደ እዋን ናይ ሓደ ዘመን ምንቅስቃስ ኣይኮነን ናይ እምነት ምንቅስቃስ ኣይኮነን እምነት ወይ ድማ ከምዚ ናይ ሓደ ኣብ ሓደ ዘመን ዝመፀ ሙቭመንት ይኮነን መንፈሳዊ ምንቅስቃስ ኣይኮነን እምነት ክንሰምዕ ከለና እዚኣቶም ናይ እምነት እዮም ብምባል ኣይኮነን ብመሰረቱ ኩላትና ናይ እምነት ሰባት ኢና
أما صحاب قدوس بزعبة أمنتنا كو كزارب كلهم تعيز لنا أمنت كو صادق منبر إزغونه هيوتيو أما ممكن تربعة خميس بلنا صادقنا بأمنتيو زنبر يسوس قويتاي مصحف قدس برنا صادقنا بأمنتو أمنتونا يكونن بمتن أمنتو بومتن ينابرو كند تزعمن كايو كندو متن ينابرها لذي أملاخ مبارخ بمتن أمنت كازوسخ بومتن دمات مس أملاخ زلكا منفساو نابرا مس أملاخ زلكا مملا اسمع بومتن يعبي يسوس قويتاي صادق بفلطتو አይነብርኒ صادق بدموزو አይነብርኒ صادق بገንዘቡ አይነብርኒ صادق ኣብ ህይወት ዝነብር በእምነቱ خبرنا አምላኽኹም ኢየሱስ ጎይታዩ ስለዚህ ቅዱሳን ሎሚ ብዛዕባ እምነት ክዛረብ ከለኹ እዚ እምነትና ናይ ኩሉ ሳዕ መንበሪናዩ ሎሚ እትነብሮ ዘለኻ ህይወት መጠን እምነትካዩ كنيوزي زنبر كاله منفساو نابران تدلها بو متن امنتك ناوسخنا عبيخي يسوس كويتاي لازم ما ابرومي حدا 10 شوعات حنت تقصخ تقص بزعبه امنت كم زبل لنا كم تصحف صادقنا بامنت ينبر زبل صحف يمو اتصدق املاح كاب امنت ناب امنت بو يجهد كبرنا املاخون لازم قدوسان امبار بأمنت كنبر كنجمر كلنا كل شعب هيوتنا نا أمنت مسناكل كاب هيوتنا خمس أخلو كاب أمنت نفرهات كاب أمنت ناب ترتر كاب أمنت ناب سنباد زعات هيوت يبنان كبرنا عملاهم كاب حدا درجة نا أمنت درجة ناب كالنا أمنت درجة كاب أمنت ناب أمنت إنا تساقر زغيد منفساوي هيوت يزلنا أرى يسوس قويتايو أرى يسوس قويتاي خبرنا عملاهم قدوسان لومين بقار إن نبرز لنا هيوت كاب كالن جزين لعلي إذا أوان زيا أمنتنا زفتنا له كاب كالن جزين لعلي ما أمنتنا نصنع له كاب كالن جزين لعلي ما كاب أمنت بأمنت إن تساقرنا نخيل أمنتنا زفتنا جر كبت خلو كاب حدا أمنتنا زفتنا درجة ناب كال نا أمنت درجة خنوسخ على يسوس ويتاي كم تحدني أملاخ سبز بولو if there is new level there is new devil حدا حدشنا هيوت برخ تخلو خلو عود ما حدا حدش قانينا له نعوما فساوت سألمات شعر كاد ما ناب كالبوتات خيد حواتي إن فتنا زلنا أنا أمنت فتنا حدا عينتها يكونن زمننا هيوت مولو خلنا خلنا نحدا خسعر كالغات كاله نحدا خسعر كالغات سلازغ آيوك آلك زي أبير كاب أمنت ناب أمنت لازم بقار أبزابوتا زيا حانت نقر كنت قصاد زدن لخو كاب امنتنا بامنت كنبل كلنا انتاي مالتيو ويدما نامنت بامنت كنبل كلنا حدا نص زخده مردعتا ابزبوتا زخو زاربو زدل لهم نامنت بامنت كبل كلخو نامنت اب امنت ايكونكون زبل زلهم امنتنا اب املاخ دا انبر امنتنا اب امنت اي سرتني مخنياتو امنت كنبل كلنا امنت ازو تقبر امنت السرح امنت كم زخنبل كلنا امنت بوتا املاخ اي تتكنيا انت غنى قنا ات بامنت حالفو دسرح املاخ قنا كله يقبر امنت مالت بوتا املاخ اي تكني اكزيابير قنا امنتنا بمنقد امنتنا حالفو كله نقر يقبر سلازي أمونغونان أمونغو أملاخ الترخبنا عباي دلدل أجزيابير كل خالنتو أب هيوتنا خجلت أتاز حلفا من قدي أتاز حلفا شابكو نعملت شابكو يا كبرنا أملاخهم سلازي من الباش بزوح ساعة كنسمع كلنا أب امنت حس أب امنت رقز أب امنت كنمل كلنا أجزيابير بمن قد امنت كم زحلف دا أمبر نعملتنا أب امنتنا مسرات مالت أيكونن كبرنا أملاخهم لو من بقر حدا نجار كزارب دلنا أجر من قدي منزل تمرتنا سمعون زلهم قدوسان لما أنتم بقر أجزي أبير كم تيهودا زبلو امنتنا نأمنتنا خنقادر عب صفر امنتك أو كتبر أجزي أبير أب هيوتك لو ممشت زعيو زبلو كل نجار بأمنتك جهاديو حنت نشتيت ألوت كنصلينا يسوس قويتاي لومي أب هيوتكم زي كنعه زي تعري زي تستخاخله أب تعنا ديو أب سرح ديو أب فاينانس ديو أب سدرابي ديو أب حدا ديو لومي بقرنا امنت قال الزارب عندهم وخناتو إذن امنت قال كتقبلوا خلقها
እግዚአብሔር በዝናይ መለኮት ቃል በዝናይ መንግስት ቃል በመንፈሱ ኣብ ኩነታት ከዝሓልፍ ነገር ኣለዎ ናቱ ኣብ ሉቃስ 8:45 ወይ ድማ ኣብ ማቴዎስ እንተርኢናያ ታሽዓይ ምዕራፍ እታ ን12 ካብ 12 ዓመት ኣትሒዙ ካብ 12 ዓመት ኣትሒዙ ደም ዛሕዛሕ ዝብላ ነበረት ሰበይቲ እዛ ሰበይቲ እዚኣ ኢየሱስ ክርስቶስ ማለት ናብ ቤት ያኢሮስ ክኸይድ ከሎ ኣብ መንገዲ ክሓልፍ ከሎ ብዙሓት ሰባት ክዳፍኡ ከሎ ኣብ መንገዲ ድማ ንዓኣ ዘይተዓደመ ንዓኣ ናብኣ ዘይመፀ ንእግሪ መንገዳ ግና ኣብ መንገዲ ሓሊፋ እምበር ብዙሓት ሰባት እናተዳፍኡ ከለው ብድሕሪኡ ዘፈር ክዳኑ ተንኪፋ በእምነት ፈውሳ ከም ዝወሰደት ዝገርም ነገር እዩ ብዙሓት እናተዳፍእዎ ብዙሓት እናተጓደፅዎ ፈውሲ ዝሓለፈ ዘፈር ክዳኑ ተንኪፋ ግና ፈውሲ ሓይሊ ሓሊፍዋ እንታይ እቲ ምስጢር እንተበልና ኣሕዋተይ ክልተ ዓበይቲ ነገራት እዩ እቲ ሓደ እዛ ሰበይቲ እዚኣ ካብ ገዝኣ ክትመፅእ ከላ ወዲኣ መፅያ ብወረ ሰምዓቶ እምበኣር ኢየሱስ ክርስቶስ ኣነ ብልባ ከም ዝሓወት ኣብ ቤታ ኮይና ወዲኣቶ ስለዚ ኣምላኽ ይባረኽ ናብ ኢየሱስ ክርስቶስ ክትከይድ ከላ ብዙሓት ክጉንፅዎ ከለው ንሳ ግና ተንኪፋቶ ናይ ብዙሓት ምጉናፅ ሓይሊ ካብኡ ዘይወፀ ምትንካፍ ናይዛ ሰበይቲ እዚኣ ክወፅእ ምክንያት ዝኾነ እዚዩ እቶም ብዙሓት ናብ ኢየሱስ ዝኸዱ ነበሩ ክውድዮም ዝኸዱ ነይሮም ምስ ረኸብዎ ፈውሶም ክውድዮም ንሳ ግና ኣብ ቤታ ከላ ፈውሳ ወዲኣ ከይዳ ኣምላኽ ይባረኽ ወዲኣ ንምትንካፍ ከይዳ እምነት ቅድም ኣብ ቤትካ ኮንካ ወዲእኻ ትወፅእ እምነት ቅድም ኣብ ውሽጥኻ ተዛሪብካ ትውድእ ክብርና ኣምላኽኹም ሎሚ እምበኣር ፅሊ ኣለኹ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ነዚ ቃል እዚ ብእምነት ኣሜን ዝበልኩሞ ብስልጣን ኢየሱስ ፅሊ ኣለኹ ብናዝሬታዊ በኢየሱስ ፅሊ ኣለኹ በቲ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተፈፀመ ዝበሎ ቃል ብፈውሲ ተንክፍካ ጸልማት ይገፈፍ በዛ ሰዓት ያ ረድኤት ንዝደልዩ ሓይሊ ቃልካ ይተንከፍ ሓይሊ ሕማም ሰበርክዎ ምንጩ ይድረቕ ብስም ኢየሱስ ክርስቶስ በእምነት ፈውስኻ ውሰድ በእምነት መቕናዕ ይኹን በእምነት ምስላጥ ይኹን ብስም ኢየሱስ ክርስቶስ ኣሜን ክብረና ኣምላኽኹም እምበኣር ቅዱሳን ናብታ ካልአይቲ ሓሳበይ ክሓልፍ እዚ ናይቲ ማሊ መመላእታይ ነይሩ ናብታ ካልአይቲ ሓሳብ እምበኣር ከምዚ ይብለና ኣብዚኣ እታ መፅሓፍ ኣቐዲመ ከም ዝሓበርክኹም ይሁዳ ናብቲ ዋና መልእኽቱ ክኣቱ ከሎ ካብ ጥቕሲ 5 ማለት ካብ ጥቕሲ 3 ክሳብ 5 ኣብ ዘለዋ 3 ዓበይቲ ኣብነታዊ ፍርዲ ክዛረብ ከሎ ኢና ንርኢ እዘን 3 ዓበይቲ ኣብነታዊ ፍርዲ ንሰን ገሊፅና እንተወዲእና ናብቲ ሳልሳይ ክንሓልፍ ኢና እንተዘይኮነ ግና ብግዜ መጠን ምልክት ግበርለይ ኣነ ጎየ ደለኹ ስለዚ ናብዘን 3 ዓበይቲ ኣብነታውያን ፍርዲ ክንርኢ ከለና እግዚአብሔር ናይ ፍርዲ ኣምላኽ ምዃኑ ኣብዚ ቦታ እዚ ዝገልጽ ሓሳብ ኢና ንሪኦ ማለት እዚ ናይ ፍርዲ ኣምላኽ ኣብዚ ክጠቕሶ ከሎ ይሁዳ ኣብ ፍቕዲ 5 ከምዚ ይብለና ኣብ ፍቕዲ 4-5 ከምዚ ይብለና ገለ ሰብ ካብ ቀደም ነዚ ፍርዲ እዚ እተፅሓፉ ይብል ማለት ነዚ ነገር እዚ ገለ ሰብ ካብ ቀደም ነዚ ፍርዲ እዚ እተፅሓፉ ኣብዛ ቤተክርስትያን እዚኣ በዚ ህይወት እዚ ስጋዊ ዘይ ኣምላኻዊ ባህርን ህይወትን ሒዞም ኣብዚ መላለሱ ሰባት እዚኦም ሰባት እዚኣቶም ካብ ፍርዲ ከም ዘምልጡ ቅዱሳን ኣነ ንስኻትኩም ሒዝናያ ዘለና ወንጌልና ወንጌል መንግስቲ ኣምላኽ እዩ ወንጌልና ወንጌል ጸጋ እዩ ወንጌልና ወንጌል ምድሓን እዩ ወንጌልና ወንጌል ሰላም እዩ ወንጌልና ወንጌል ዘለዓለም እዩ ወንጌልና ወንጌል ፍርዲ እዩ ንያቱ እዚ ናይ ፍርዲ ወንጌል እውን ሰባት ከም ዘለዎ እዚ ወንጌል እውን ክንነግሮምን ክንምስክረሎም ይግባእ እዩ ወንጌል ምድሓን ጥራይ ኣይኮነን ወንጌል ጸጋ ጥራይ ኣይኮነን ወንጌል መንግስቲ ኣምላኽ ጥራይ ኣይኮነን ወንጌል ፍርዲ ልቦም ናብ ኣምላኽ ዝንበርከኹ ሰባት እውን ኣለዉ ንኣብነት ኣብ መጽሓፍ ቅዱስ ክንርኢ ከለና ግብሪ ሃዋርያት 24-25 ጥቕሲ እንተሪኢኹም ሓደ ግዜ ሃዋርያ ጳውሎስ ንፌሊክስ ተባሃለ ሰብኣይ ዝመስከረሉ ወንጌል ተመልከቱ ሰብኣይ እዚ ብዙሕ ሳዕ ካብ ጳውሎስ ብላዕ ደልዩ ናብ ጳውሎስ ይመላለስ ነይሩ ትጽሑፍ ግና ጳውሎስ ግና ምስ ረኣዮ ሓደ ወንጌል ይነጊርዎ እንታይ ይብለና ብናይ ጽድቅን ንጽህናን ብናይ ዝመጽእ ፍርድን ምስ ነገሮ ግና ፌሊክስ ሰንቢዱ ሕጅስ መንገድኻ ኺድ ብዝምቻኣኒ ግዜ ክትመፀኒ
ክልኸካ የበሎ ምክንያቱ እዚ ካብ ብላዕ ጳውሎስ ካብ ጳውሎስ ብላዕ ዝደሊ ዘሎ ጳውሎስ እንታይ ዓይነት ወንጌል ንህይወት ዝኾን ወንጌል ይነግሮ እንታይ ይብለና ደሎ ብናይ ጽድቅን ንጽህናን ብናይ ዝመጽእ ፍርድን ምስ ነገሮ ልቡ ሰንቢዱ ወንጌልና ዝሐከኽ ወንጌል ጥራይ ዘይኮነስ ዘሰንብድ ወንጌል ካዩ ሲኦል ከም ዘሎ ገሃነብ ከም ዘሎ ናይ ዘለዓለም ጥፋት ከም ዘሎ ስለዚ ሰባት ዝመርጽዎን አምላኽ አማራጭ ስለዘየለዩ ካለ እንተ ዝበሃል ካለ አማራጭ ስለዘየለ ንሱ እንኮ ምርጫና ክርስቶስ ስለዝኾነና እንመርጾ ክነው ክርስቶስ ዘይምምራጽ ካለ አማራጭ ካለ ዕድል የለን ናይ ዘለዓለም ጥፋትን ፍርድን እንተ ዘይኮይኑ ስለዚ ወንጌልና ሓደ ካብቲ መልእኽቱ ናይ ፍርድ መልእኽቲ ኣለዎ ኣብዚ ቦታ ዝምበኣር ይሁዳ ተቀዳመይቲ ኣብነታዊት ፍርዲ ዝጠቕሳ ዘሎ ከምዚ ይብለና ካብኣ ኣስዕባ ቢለ ከም ዝብለና ግናኸ ሓደ ግዜ ንኹሉ ፈሊጥኩሞ ኸነስኹም ጎይታ ንህዝቡ ካብ ምድሪ ግብፂ ኣድሒኑ ድሓር ነቶም ዝኣመኑ ከም ዘጥፎም ከዘክረኩም እደሊ ኣለኹም ይሁዳ ኣብዚ ቦታ እዚ ከዘክሮም ዝደሊ ዘሎ ሓደ ነገር እዩ ማለት ኣብ ብሉይ ኪዳን እግዚአብሔር ነቲ ካብ ግብፂ ዝወፀ ህዝቢ ፍርዲ ኣብ ልዕሊኡ ከም ዝረኸበ ይሁዳ ዛረብ ዘሎ እንታይ ዝብል ዘሎ ግናኸ ሓደ ግዜ ንኹሉ ፈሊጥኩሞ ክነስኹም ማለት ዘይትፈልጡ ሓድሽ ነገር የለን ከምቲ ጴጥሮስ ዝበሎ ነቲ ግሩ ሓሳብኩም ከንቅሖ ብዝብል መንፈስ እዩ ስለዚ ኣብዚ ቦታ ዝምበኣር ጎይታ ፍርዲ ዝገብር ዘሎ ንመን ንህዝቡ ካብ ምድሪ ግብፂ ኣድሒኑ ካብ ግብፂ ምድሓን ካብ ግብፂ ዝወፀ ምድሓን ዝረኸበ ህዝቢ ግናኸ እብለና ድሓር ነቶም ዘይኣመኑ ከም ዘጥፍኦም ዘይምእማኖም ከም ዘጥፎም ዘይምእማኖም ኣብ በረኻ ተደርቢዮም ከም ዝተረፉ ዘይምእማኖም ኣብ ምድረ በዳ ሬሶኦም ከም ዝተረፈ መን እዮም እዚኦም ተበልና እቶም ካብ ግብፂ ዝወፁ ህዝቢ እቶም ዝድሓኑ ህዝቢ ኣብ ዘይምእማን ህይወት ምስ ኣተው ፍርዲ ኣምላኽ ኣብ ህይወቶም ክግለጽ ናይ ግድነት ኮነ ቅዱሳን ኣብዚ ቦታ ዝንመኣር ንምልከት ዘለና ደቂ እስራኤል እቶም ዝበዝሑ ካብቲ ናይ ከነዓን በረኸት ዝተረፉ እንታይ እንተበልና ኣብ ቃል እግዚአብሔር ዝነግረና ኩላቶም እቲ ናይ ተስፋ ቃል ሰሚዖም እዮም ኩላቶም ናብታ ማዕርን ጸባን ተውሕዝ ሃገር ክትኣትዉ ኢኹም ተባሂሎም ካብ ግብፂ ክወፅእ ከሎ 600,000 ኣጋር ብዘይ ቆልዓ ሰበይቲ ወፂኡ ክንበልዕ ኢና ኢሉ ወፂኡ እዚ ክንበልዕ ኢና ዝወፀ ግና ኣብ መጨረሻ ክንሪኦ ከለና ግና ዕብራውያን 3:9 ተብለና ብሰር ዘይምእማኖም ከኣትዋ ከም ዘይከኣሉ ንርኢ ኣለና ስለዚ ብሰር ዘይምእታዎም ኣይዓተውን ማለት ኣብ በረኻ ሬስኦም ተደርቢ ተሪፉ እንታይ ዘመልክተና ዘይምእማኖም ኣጥፊእዎም እቲ ዝዓበየ ናይ ሓድሽ ኪዳን ሓጢኣት ናብ ፍርዲ ናብ ኩነኔ ዘብፅሐካ ዘይምእማን እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዮሐንስ 8:24 ከም ዝኽብል ተዛሪቡ ኣነ ምዃነይ እንተ ዘይኣመንኩም ብሓጢኣትኩም ክትሞቱ ኢኹም እሞ ስለዚ ብሓጢኣትኩም ክትሞቱ ኢኹም ዝብለኩም ዘለኹም ኢየሱስ ክርስቶስ ኣነ ምዃነይ እንተ ዘይኣመንኩም ሰብ ንክርስቶስ ተዘይቀብሉ ክርስቶስ ንሱ መድሓኒ ንሱ ፈዋስ ንሱ ህይወት ምዃኑ እንተ ዘይኣሚኑ ካልእ ምርጫ የብሉን ፍርዲ እዩ ናይ ዘለዓለም ኩነኔ ጥፍኣት እዩ ከምኡ ዝብለና ዘይምእማን ፍርዲ ኣምላኽ ኣብ ህይወትካ ክግለጽ ይገብሮ ቅዱሳን እዞም ሰባት ናይ ተስፋ ቃል ሰሚዖም እዮም ካብ ምድሪ ግብፂ ክወፁ ከለዉ ብዙሕ ህዝቢ ምስቲ ተቆፅረ ህዝቢ ካብ ወዲ 20 ዓመት ንላዕሊ ዘሎ ተቆፅሩ ኩላቶም ሰባት ክብለና ከሎ ኣብ ዘህሉቅ 1:46 ተርኢና ብዙሕ ህዝቢ ተቆፂሩ እንተኾነ ግና እዚ ካብ ግብፂ ክወፅእ ከሎ ዝተቆፅረ ህዝቢ እንደገና ድማ ኣብ ኣፍ ከነዓን ምስ በፅሐ ኣብ ዘህሉቅ 26:64 ፍቅድን ተርኢና እንደገና ካልኣይ ቆፀራ ተገይሩ እቲ ካብ ግብፂ ዝወፀ ህዝቢ ክቁፀር ከሎ ግና ኣብዚ ቦታ ከምዚ ይብለና ካብቶም ሙሴን ካህን ኣሮንን ኣብ በረኻ ሲና ዝቆፀርዎም ቁፅራት ደቂ እስራኤል ግና ሓደ እኳ ኣብ ማእከል እዚኣቶም ኣይነበረን እቲ ካብ ግብፂ ክወፅእ ከሎ ኣብ ሲና ዝተቆፅረ ህዝቢ ሕጂ ድማ ኣብ ኣፍ ከነዓን ክበፅሕ ምስ ተቆፅረ ሓደ እኳ ኣይነበረን እግዚአብሔር ብዛዕባኦም ርግፅ ኣብ በረኻ ክሞቱ እዮም ኢሉ ነበረ እሞ ካባታቶም
بجكا كالب ود يافينن إياس ودنوين حدا كوا عاي ترفن بجكا كالبن إياسون انتزيكونا كابتك قدامي بوتا تقصيرو دحراي كالا عيسى قصر زرخبن خن عن كاتو بجكا زوم كلتا سبات كالا عاي ترخبون ابز بوتازي انت اي زملكتنا حواتي امبار نتي ناي تسفع الحسو كبلع إلو زوات هزبي أموغا عبرغا ريسو خدر كترف كيبلع تبلعو عبرغا استرفه زي ما إمانيو أزم كلتا صبات قنا بإمنتهم قنا عبرغا اخترفو زيكونس كمبلعنا إلو موتيهم برقز لما خم تزبلو دما ناي كان عن برغات كبلعو خلوينا نريهم امنتهم نتيعتهم كبلعهم كله نتيعتهم قنا زي ما إمانهم كبلعو جيروهم لو من قدوسان اب هيوتنا تصفى املاخ برغت املاخ كله تناي እግዚአብሔር ዘበለ اب هيوتنا بامنت كنبلعو بامنت كنقاد امنتنا يا كبرنا املاخهم ناي كالب امنت ناي اياس امنت از فصمنا املاخ دسعد امنت از يبلعكا از نبرخت اتوكا از نافص امي يبصحكا مسقال تنبيتكا نافص امي ختبصح يقبركا امنتكا قال امنت املاخ يبارك زي ما امانو من بقر ابرخا كم استرفو سلاز يهودا ابزبوتا زبقر نتخاب قبص زوص حزبي ابرخا تريفو مخنيات زخونو زي ما امانيو لو من قدوسان امنتنا خاب زفتن ابز اوان ابز زمن زي እግዚአብሔር امنتكم يصنع ابتنا مودعتا زمن امبركه ود سب زمصص امدري امنت دخون كركب زمن صحف علينا لمن باركاب كالك زين العلي امنت كان عبي اب اقلقلوتك اب هيوتك اب نبرخا اب قال عفكا اب زربخا اب مزمورك قال امنت يغون يسوس قويتاي كبرنا املاخون كبرنا املاخون نابتخال اي باركن حلف እግዚአብሔር ባረክ ቀድመ ናብትخال اي محلافي اب زبوتازي اتناي دق اسرائيل تاريخ ወይ دحنا بتمጨረሻ ከመለሰ ابتن اي دق اسرائيل تاريخ እንደخلنا اتخال اي نملكته دما ازيو قالت اذا قداميت زي ما امان نافرد خمزمصم اتخالي تخافقد شدشته انرخبا دما نتوم سفرهم زحدغو ملائختي كمزي بلنا نتوم سفرهم زحدغو امبر معرغوم زي حلو ملائخت غنا بنايزل على مغح دعا تحت صلمات نتافرد تعباي معلتي عقيروم الله نزيام بيتروسون نز حساب زيا دريبو خزارب كله خمس بلنا املاح غنا نتوم حاطيات زغبرو ملائختي اكو ناب جهنم دربي بموقع صلمات تاسيرو نفرد حلو حلفو هاومبر كاب زين حافوم يبلنا ابز بوتا زمبار يهودام بيتروسن ابلعل زوم ملائختي فردي كم زغبره انا نملكت زلنا ابز بوتا زيا نملكتا زلنا حواتي سفرهم زحادقو معرقهم زي حلو زبلنا زلو نل سفر ايكونن نسيطان ايكونن ملائختيو بزعبا ملائختي زارب زلو لالماش ذات اوزيا بزح ازارابي حساب سلازلوا ازوم ملائختي معاسيوم وديقوم دحراي ديوم دحراي غيزي ديو دحر ود قتلو سفر كالاي سعديوم وديقوم ويتم سلو سفر زودقو ملائخت ديوم ابز بوتا زي جن حدا نجر كبرهالكم يدل بزعبا لسفر ايكونن بزعباتهم معرقهم زي حلو كبرتهم زي حلو ملائختي انابله كزارب كله مالت ملائخ زبلا مصحف قدوس ثلاثه ترجم الله نا اغلغال له ملائخت እግዚአብሔር አለው ሳልሳይ ድማ ملائخ እንብሎ ድማ ملائخ ዝብል ድማ እግዚአብሔር ባርክ ሓደ ልኡኽ ملائخ ተخላይካ አገልጋል አምላኽ ስለዚህ አብዝ ملائخت እዚ ክዛረቦ ደልየ ዘለኹ ንመልአኸይ ዝብል ኣብ መጽሐፍ ቅዱስ ደቅ አምላኽ ዝብል ቃልውን ንመልአኽቲ ይጠቅስ እዩ ኣብዚ ብዙሕ ኣካታ ዓይን ዘዋጥጥ ሓሳብ ስለ ዘሎ ኣብ ትኽርክር ከኣቶ አይደልን ግን ናብቲ ዝምልከተና ሓደ ቦታ ክጠቅስ ይደሊ ናልባሽ ተሓሳብ ብዘተ ዝርዝር ምርዳዕ ስለ ዘድልዮ ኣበዩ መዓሲኑ ዝብል ነዚ ጓስየ ክሓልፍ ደሊ እታ ዛ ቦታ እዚኣ ግን ሓንቲ ክገልፃ ዝደሊ ግና سفرهم حديقهم معرقهم زي حلو نفرد أملاخ يصبي كم زلهم زيادة ما يهودان من تأمسيو
أبزا بيتكشان زيا معرقهم زحدقو بوتهم زقدفو أبكالي هالولو ابن زعتو أبكالي سقاونت توحات أي هيوت استمرهم سلازي نخحدت اتناي كحدت منفس نكريستوس نمخحد أب هيوتهم زعتو سبات بزعبا زيوم يمزارب زلو سفرهم زحدقو قدوسان كم تقدم زوالكم اتاناي مود اتاناي صلاع فتنا اب هيوتنا سفرها محدايا اذا حج مصيكا زلو فتنا اذا حج استنكفكا زلو انتاي مغباري انتبلكاني امود اتا سفرها ختحدك لبيلكم سمعني منفس قدوس دزاربو سبالو سفرها ايتحدك بوتها ايتحدك سفرها ايتحدك مخنياتو قال እግዚአብሔር كم زبلنا منفس غزاي ابل عليها انت تلا عليه تعقستين عبسات هدو امو سفرها ايتحدك مخنياتو تاناي صلا عباي فتنا ازيا نابتا سالسيتي ناي فردي سلازي صلاي بوتها تحدقك بوتها محداد مالت انتاي مالتيو نزبل قال مخنياتو ملعختي بوتهم ابي نيرو بوتهم اب سمايو بوتهم بوتا صدقيو بوتهم بوتا قدسنايو بوتهم بوتا نا እግዚአብሔር ዝማላለስ ቦታዩ ካብዚ ናይ ቦታ ናይ እግዚአብሔር ቦታኦም ስለዝለቀቁዮም ስፍራኦም ስለዝለቀቁዮም ስፍራኦም ለቂቆም ማዕርጎም ዘዋረዱ ማዕርጎም ዝቀንጠጡ ስለዚ ብኡ መጠን ስለዚ ስፍራኻ ይትሕለክ ክንብል ከለና ካበይ ናይ ስፍራዩ እምባር ካብዚ ንኣሰ ክሳዕ ዝዓበየ ካብቲ ናይ ጽድቂ ካብቲ እግዚአብሔር ዝቐመጠካ ካብቲ እግዚአብሔር ዝሃበካ ኣብቲ እግዚአብሔር ክትህልወሉ ዝደልየካ ቦታ ጸላም ፈተና ይውጻካን ጸላይ ፈተና ደፊያ እንቀሳሰካ ኢየሱስ ጎይታዩ ክብረና አምላኹም ታናታ ሳልሰይቲ ፍርድ አምላኽ ንኽግለጽ ምኽንያት ዝኾነ ድማ ኣብታ ሳልሰይቲ ሰለስተ ኣብነታውያን ናይ ፍርዲ ይሁዳ ዝተዛረበን ኣብዛ ፍቅዲ ሸውዓተ ኢና ንሪኣ ፍቅዲ ሸውዓተ ድማ ከምዚ ይብለና ከምኡውን ሶዶምን ጎመራን ኣብተን ኣብ ከባቢአን ዝነበራ بمنقدهم زمن زرع دد حرسق أقوانا ونسعبا بتي زوردن قصعات نايزل علم حاوي نمسكحي كوينون آلو يبلنا عملا خبارك أبزبوتا زنبار سالساي كم أبنة تابتعون دولو بزعبا سدومن قومران ايكونن سدومن قومران كتف أخلوا أب كبابين زنبرا ختماتات كومون صدمون قمران اتن أب كبابين زنبرا ختماتاتن بمن قدهم زمن زرع دد حرسقا قواناون سعبا بتمن قدون قصعات نايزل علم حاوين مسكع خويننا اللوا تملكتوا صدمون قمران بين انتراي تفعل أب كبابين زنبرا ختما بناي صدم قبري بناي صدم تفعات نساتون تسألين بات تفعات أفيانين أبز خمر كتوز دلي زلون تايو بات أما كلام زلو بسقاونت أبناي كحدات حيوت آتيوم أما كل تابي ترشان زمان على سزلو بناتهم زتسألو سبات بناتهم إنفلونس زخونو سبات أزيعاتهم ون نزيهم كمل كتير يهودا أبز خزارب دلي دلو بزعبا حلوف تاريخ ناي صدام تقبره بزعبا حلوف كاب قبط الزواتي بزعبا تحلوف سفرهم زحدقو ملعقت ايكونن نزنا قرز إلو توانا حسابو توانا ملختو انتايون تبلنا اتقداميتن زي مئمان زمان صفردي اتخاليت دما بوتعوم حاديقوم نسخون زلو كفرد عملاق كم زي ملتو سالساي دما باتي اما كلام عاتي زلو ناي كعدت منفس انا تسألونا فرد زخون زلو بزعبا زيعاتهم يزارب زلو حواتي كفو انت زي تقبركا متحوابر تتخفو زقبر انت خونكا نسخاون مخنياتو قال እግዚአብሔር كم زبلو نسخاتكم سنة قبرت المات قنحوان بر عيت حبروه نسخاون بمحباركا كافر دولا يتملتنيها سلازي عبزبو تاز يهودا زبلوم زلو نزوم ناي كحدت منفس بسقاونت حيوت اما كلتا بيتكشان اتيوم زلو بعاتاتهم كيصلو قدوسان مخنياتو سدومن قمران زطفعي اتناي سدوم قبريو لمون حواتي نزز مسل عبيت كريستيان صدوماوي قبري ناي صدوم امنت زلو ناي صدوم هيو زلو ناي بيت كريستيان حق النت نت حق وانجيل كريستوس كل وقت زخل حواتي ازمان فزي عبتا قدامي بيت كريستيان
عند حد عشان لمون عبزبنا إن تدانا قصة إن تماسسله حق بزمسل صدماو قبري لذي بز عين الزمن قدي حاتيات مخانو صدماو قبري هجون نافرد زبط حاتياتي اتدانا قصة اللي هوت عايكونن من الباش نحنا زي فلتنا يو أملاخ ذهبهم نعنا استحابي كالم يستر الله وزبها النجار يلن سيطان رئيسو قول بيبو أو تقدمت بيتكشان زك على علو الزنبريو هيوتن تمرتنيو سلازم بقار بزد ما كيس اللو قدوسان حدا نجار كنجر يدالي معناتو صبق نخفو كامصلاو زلو كفو نصبق ناي مصلاو زلو حيلي بزر نابنت اب 30 كوميدره حنت بلشوت كوميدره انت نقمطن اتن 30 طعيات كوميدره نت حنت بلشوت كوميدره ايت يعني سلاز بزحه كلها تنطعيات سلاز خنا ات حنت حممتي ات بزحات طعيات نت حممتي ايت يعني ات حنت حممتي جن نت بزحات طعيات ناي ممكان تقولوا لوا تاي كمل دلي صبق نخفو كامصلاو زلوا كفو نصبق ناي مصلاو زلوا حيلي عبي بيتكريستيان عالمن كلتياتن مصالوتين عالم نبيتكريستيان كتصلوا خلا عالماونت عبيتكريستيان غوليحو يرى سغاونت عبيتكريستيان سفرا هيبو بوتا رخيبو اموخا ديمقراسي بزبل ديمقراسي بزلو هيوت المنقدن زي حقنا زي بلو هيوت عبيتكريستيان كاتو تريو انت اكمل دلي حواتي سلازي عالم نبيتكريستيان كتصلوا خلا اكايدانا امررحنا كل نجرنا عالم بتخدو عالم بتبلوك أنقوا عايكونن منفس قدوس قال أملاخ بزبلو هو الزمرح بيتكريستيان عالم كتصلوا خلا دما ناي بيتكريستيان نجر أب عالم يعتو عالماوي نتا أب عالم اتنا بيتكريستيان صبوق اتنا بيتكريستيان قانقوا اتنا بيتكريستيان حيل دما نعالم الناس علوا أب عالم النعتو يعتو يسوس قويتاي كبرنا أملاخهن نز قدوسان أنا يمجرشات أصي حانت تأصخت أنقسمه بأنا بتصلوت كن عتو لازم تأكل دلي نزن سلست عبيت نجرات بأر كملكت كله حدا مل أختلوا حدا مل أختلوا حواتي لومي كابتنا يبولي كيدان كم هروز دلي يهودا حدا عب مل أخت حزنا كن حل في دل لهم أناتو باولوس أب قدامي كورنثوس زعبا عندك إسرائيل كزاربهم كله أب قدامي كورنثوس عسراي معراف كفقد حدا كسع شدشت زل حسابات ترينا كم زبل نملكت مخنياتو باولوس نسب كورنثوس ناي سب ناي بولي كيدان تاريخ أمسيو كجلس كله حدا من قدلو حواتي ناي بولي كيدان تاريخ أب حدش كيدان كمتس كله مخنياتو حدا صلالوت مخانونا عمنينا تخال عيدما كلب من نازل لي ملأفت له كم زبل تصحف كم زبل أحواتي كلاتهم أبوتاتنا تحت دبنا 5 نبرو كلاتهم كأب بحر 5 تساغرو زي تفلتوا تكونوا عيفتنين كلاتهم دما بدبنان ببحرنا موسى تطمقوا كلاتهم تحاد منفسهم يقبلعوا كلاتهم تحاد منفسهم مستستي كاب تسعز نبر منفسهم كوحسيت يوم اتخو حقا كريستوسي ابزا بوتا زي ادلي زلو كلاتهم إنا تبالت تطعيسن زلوان ترينا حمشت كلاتهم زبلا اللوا انت خونا قنا اتزخونا قنا كلاتهم اي نبرن كابتهم كلاتهم حالفو انت رئنا كفقد حمشتن شبشتن كأنت رئنا كم زبلنا كاباتاتهم تم زبزحو قنا انا املاخ بهبلون سلازي عبرخات ودو زخاء كم تنساتهم تمنيو نحنا نتوكي من تخيد منيو ملبا مخونا لنا مسبالي كلاتهم زي كونه كاباتاتهم كازبلالو كفقد شوعاتن ترينا امبارسي اتزبزح كبلع كساتي تقمطي كسحقون تنسي زبل كم تصحفه كمتي قلعاتهم مملكة تعوت عيتخنو كمت قلعاتهم زمن زرمو بحانت معالتي 23 شح زودقو عين منزر كمت قلعاتهم زفتنو مو باتمان استفو نكريستوس عيتفتنو كمت قلعاتهم زعزم زمو تمطفي زدفهم عين عزمزم دلي انزل لخو 4 قلعاتهم زبلا حمشت دما كلاتهم زبل نجرات هالو سلازي باولوس اتزخونه زبل كابتن كلاتهم زخونه قلعاتهم جنا كابز زملتو علو سلازي ناي بولي كيدان ابنت نحدش كيدان
ዝኾነና ነዘን ዓበይቲ ሰለስተ ኣብነታውያን ናይ ፍርዲ ኣብ ህይወት ከምፃ ዘለወን ከለብሞም ስለ ዝደለዩ እቲ ናይ ብሉይ ኪዳን ታሪክ ኣምፂ ከለብሞም ስለዚ ብዘይ ምእማን ህይወት ከይተሓዙ ንእምነቶም ክጋደሉ ኣብ እምነቶም ክርከቡ ተኻለይቲ ድማ እንታይ ስፍራኦም ሓዲጎም ከይንቀሳቀሱ እታ ሳልሰይቲ ድማ እንታይ በታ ኣብ ከባቢኦም ዘለው ነገር ዝፅለው ሰባት ዘይኮኑስ ንሳቶም ንከባቢኦም ዝፀልው ሰባት ክኾኑ እዚ መልእኽቲ ክሓልፍ ስለ ዝደለዩ ኢየሱስ ጎይታ እዩ ኩላትና ሓቢርና ንጸልይ ኣምላኽ ዝተባረኸ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ኩላትና ብጸሎት መንፈስ ንኹን ቅዱሳን ጎይታ ነመስግነካ ኣለና ንባርኸካ ኣለና መንፈስ ቅዱስ ዝምህር መንፈስካ ኣብ ማእከልና ስለ ዝፈነኸልና ብቓልካ ከተለብመና ብቓልካ ከተጥብበና ስለ ዝፈተኻ ነዚ እዋን እዚ ካብ ካልእ ግዜ ንላዕሊ እምነትና እነጽንዓሉ ኣብ ስፍራ እምነትና ጠጠው እንብል ኣብ ከባቢና ብዘሎ ነገር ኩሉ ውሕጅን ንፋሳትን ማዕበላትን ዝጽሎ ልቢ ቋንቋና ከይደባለቕ ጎይታ ንጽልለና ሕጂ ንስኻ ዓማከል ህዝብኻ ኢኻ ከም ትብቃልካ ክሳዕ መወዳእታ ዓለም ኣነ ምስኻትኩም እየ ዝበልካ ኣብ ማእከል መጓስኻ ኣብ ማእከል ህዝብኻ ምስ ህዝብኻ ዘለኻ ኢየሱስ ወዲ ኣምላኽ ንስኻ ኢኻ ኣብ ዓለምና ብዝመፀ ዘበለ ኩሉ ዝኾነ ነገር ጎይታ እባርኸካ ኣለኹም እዚ ኣብ ከባቢና ኣብ ዓለም ዘሎ ንመንግስትኻ ስለ ዘይስዕራ ንቤተ ክርስቲያን ስለ ዘይስዕራ ንማሕበረይ ደጌታት ሲኦል ኣይሒልዋን እዮም ዝበልካ ጎይታ ሎሚ ጽልለኹ ኣብ ከባቢና ዘሎ ፌራ ኣብ ከባቢና ዘሎ ሕማም ኣብ ከባቢና ዘሎ ጭንቀት ኩሉ ስትረስ ዘበለ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ በላዕናዮ ብስልጣን ኢየሱስ ክርስቶስ ወቃዕናዮ አትሞስፌርና ንዛረበለና ሰማያትና ንዛረበም ኣለና እግዚአብሔር ሕያው እዩ ኢየሱስ ክርስቶስ ሕያው እዩ ትማል ዝፈወሰ ለውን ፈዋስ እዩ ትማል ዘድሓነ ለውን መድሓን እዩ ጎይታ ንጽልለና ኣብ ዓራቶም ኮይኖም ረድኤትካ ንጽበዩ ኣብ ሆስፒታል ንዘለው ፈውስኻ ንዝደል ዘበለ መለኮታዊ ፈውሲ ይሕለፍ ንብል ኣለኹም መለኮታዊ ፈውሲ ይሕለፍ ንብል ኣለኹም ድንገት ዛ ሰዓት እዚኣ ረድኤትካ ንጸውዑ ምሕረትካ ንዝደልዩ ኣብ ዓራቶም ንዘለው ጽልለኹም ምናልባሽ በዛ ኣጋጣሚና ጸልኹ ኣለኹም ኣብ ዘሕመኩም ቦታ ርእስኻ እንተኾይኑ ብርእስኻ ሕዝ ልብኻ እንተኾይኑ ብልብኻ ሕዝ ኣብ ዘብፅ ኣብ ክትጽልሉ ትኽእሉ ዶኩሜንት ወረቐት እንተሎ ዕዳውኩም ኣቐምጡ ሎሚ ናይ እምነት ቃል እዚ ቃል እዚ ዝፍውስ ቃል ዝፈትሕ ቃል ናይ መንግስቲ ቃል ናይ መለኮት ቃል እዩ ብስልጣን ኢየሱስ ስብል ኣለኹም ብስልጣን ኢየሱስ ስብል ኣለኹም ኣብ ሆስፒታል ዘሎ ኣብ መደቀሲ ዘሎ ጎይታ እናተመላለሰ ዘጨንቕ ሓይሊ በኢየሱስ ስም ሰበርክዎ ከምቲ ኢየሱስ ነታ በለስ ካብ ሱራ ዝረገማ ምንጫ ዝደረቓ ሕማም ዘበለ ምንጩ ይድረቕ ፈውሲ ይሕለፍ ፈውሲ ይሕለፍ ፈውሲ ይሕለፍ ፈውሲ ይሕለፍ ፈውሲ ይሕለፍ በኢየሱስ ስም ይሕለፍ ሎሚ ጸለኹ ጎይታ ኢድካ ትንቀሳቐስ መንፈስካ ይንቀሳቐስ ብናዝሬታዊ በኢየሱስ ክርስቶስ እንጸለኹ ዝሓውዚ ልቢ ሰብእቶ እዚ መንፈስ ኣብ ልቢ ሰብእቶ እዚ ክብሪ እዚ ኣብ ልቢ ሰብእቶ ናትካ መንፈስ ናትካ ሓይሊ ናትካ ክብሪ ይለቐቕ ብል ኣለኹ በኢየሱስ ክርስቶስ I receive I receive I receive I receive I receive my healing I receive my blessing I receive my blessing በረኸተይ ወሰድክዎ ፈውሰይ ወሰድክዎ ጸጋ ወሰድኩ ጎይታ መጓስኻ ባረኩ በዚ ኮንፈረንስ እዚ ንስኻ ሕያው ስለ ዝኾንካ መስክነካ ቦታ ይውስነካኒ ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ሲሰስ አሜን ጎይታ ባርኩም ቅዱሳን